ابا ڪهڙا حال اٿئي؟ خوش آهين ابا؟ خير امان. ها ڪاٿي آهين ٻچا؟ امان مان ڪٿي سفر ۾ آهيان حڪم ڪيو. ها پوء اهي بس مان چيو ڳالهايان هٿ ڪر ڪوسي سان خوش آهين نه؟ ها مان الله جا ڪرم آهيان. ها ڪڏهن ڪاڏي ٿو وڃين ابا؟ امان پنڻ. پنڻ مون کي وٺي وڃ يار گڏ. امان بس رڳو معاف ڪرڻ وارا گهڻا آهن انهيء ڪري. ها ۽ يار وڏي فلم ٺهيل اٿئي هٿ ڪر. ابا ڪير گامو هئي ڇا؟ ها ها. وڊيو وغيره ڏاڍا ڀلا ٺاهيندو هئي. تنهنجي اها گج ڏاڍي وڻندي آهي ٺوڙ. ها ها مهرباني. چي تون مشهور آهين تو گامو جي نالي سان. ابا گامو اهو روزا رکي پيو نه؟ ها ها ها. ڪائين بجي؟ ساڍي پنجين. ابو چيو ساڍي پوڻي ٿو رکي هلين ڇا؟ نه نه ساڍي پنجين بجي رکندو آهيان دريء ۾. دريء ۾ مون چيو فرج ۾ ٿڌو ٿي پوندو ڪڏي. ها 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 ها. توهان جي لڳل هي ڪال. ڪيڏي مهل ابا چريو هئي ڇا؟ ڇو ڪنداسين اسان ڪال. ابا لڳل هي ڪال. ڪير آهين تون ابا؟ توهان ڪير آهيو؟ ابا ڪم جي ڳالهه ڪر ڇو ڪئي اٿئي فون؟ امان لڳل هي توهان جي ڪال. ۽ ڳالهاء منهنجي مڙس سان ڳالهاء. هيلو دا. هيلو. جي ادا ڪير؟ ابا توهان ڪال لڳي ڪال لڳل هئي فون. نه فون ڪيئن ڪئي ٿي ڪهڙي حساب سان گهر هن بت ڪئي ٿي. نه با ڪال لڳل هئي ته مان کي ڪهڙي خبر با. نه ڪنهن ۾ ڪم ڪنهن ۾ آهي راڻا تنهنجو. ڪم ڪنهن ۾ نه آهي هينئر ڪال لڳل هئي. نه ڪهڙي حساب سان ڇو ٿو ڪرين گهر هن بت فون تو طريقو ٿئي اهو. تون آهين ڪير؟ مان ڪير به هجان فونون ڪرين ٿو گهر جي نمبر تي وري متان داداگيري ٿو ڏيکارين. داداگيري ٿو ڏيکارين. ڇا ڪندي آهين ابا؟ مان پڙهندي آهيان. ڪهڙي ڪلاس ۾ پڙهندي آهين؟ نائنٿ ۾. اڇا. جي. ۽ ڪيئن تنهنجو منهنجو ڇوڪرو توسان ڳالهائيندو آهي ٿورو ٻڌاء ته سهي. ٽڪ ٽاڪ تي نه ميسيج تي ڳالهائي ڳالهائي واٽس اپ تي اچي وياسين. بوتل فري آ. بوتل نه توهان کي الڳ سان گهرائڻي پوندي. اسان کي الڳ نه کپي گڏ کپي هاڻ ڳالهه ٻڌ. ها. هاڻي اهو سڀ سامان کڻي اچ جلد. ايڊريس ٻڌايو. ايڊريس لک ابا جلد لک. ها ٻڌايو. اي ولي محمد راٺوڙ واري ڳوٺ کان اچ. ڪهڙي کان؟ ولي محمد راٺوڙ. اهو ڪهڙي کان؟ هي چيلاٽا موري کان. ڪهڙي موري؟ چيلاٽا موري ٻوڙ وئي ڇا؟ چيلاٽا موري هتي اسان جي ڪمپيوٽر ۾ آهي ئي ڪانه. ابا هي چيلاٽا موري ناهي ٽنڊڙ موري جي اوري پاسي. ايڊريس توهان کي سمجهه ۾ ڪونه ٿي اچي. ابا ايڊريس صحيح ٻڌايان ٿي لک چيلاٽا موري ٽنڊڙ موري سان گڏ. او هتي ڪو چيلاٽا موري آهي؟ پڇا ڪيان ڇوڪرن کان آهي. ۽ پاسي ۾ گيگرا موري به اٿس. گيگرا موري ته آهي هتي ڪا. ڪا هتي اهڙي ڪا ايڊريس آهي ته ڪانه. ابا ساڻ ائين ڪر آرڊر ڪينسل ڪر پيڪ ڪر ته رک فون. خبر مان ڇو ڪندسين. اڇا. جي جي. اڇا ڪاٿي پڙهندا آهيو؟ مان ڪهڙي ڪاليج لاڙڪاڻا. ها. جي. اچي ڳالهايو منهنجي امي سان. هلو جهڳڙا. جي جي. ابا هي توسان اوڏي ڏينهن ڳالهائي پئي ڪوڙ نه هڻ نه ڏس. نه نه آنٽي مان نه آهيان ڳالهائيندو سچي ٿو چوان دل سان. پڪ؟ پوء اهو چورو شايد اهو پوء اهو شايد هوندو چورو. ها اهو هوندو آنٽي مان نه آهيان هوندو. توهان ڪونه هوندا آهيو؟ نه نه آنٽي مان هن سان شايد اهو ڏسو ٿا تان لکيل. گليڪسي اسڪول ۾ پڙهندا هئا منهنجا دوست هوندا اهي پراڻا. تان لکيل پڙهيل آهيو وري تان سمجهو ٿا هو ڇوڪرا سمجهن ئي ڪونه ٿا سورن ۾ وجهي ڇڏيو آهي چورن. آنٽي شاهينان جا ڪم آهن آنٽي منهنجا ڪم نه آهن هنن جا ڪم آهن اهي ڳالهائيندا آهن ڪنهن ڇوڪري سان مان نه آهيان ڳالهائيندو. جي امان توهان ڪير؟ ابا مان ماسي پاڪپل ٿي ڳالهايان. جي جي ڪٿان ڪم آ جي؟ ابا تو ۾ ڪم آ. ڪهڙو ڪم آ حڪم ڪريو. تون ڇوڪري ٻوهار جا پئسا کائي وئي فضيلت اٿئي اها. جي جي ڪهڙو توهان ڇوڪرو؟ ولي محمد. جي جي. ها ان جا پئسا کائي وئي لک 35,000 ڏينديس يا نه؟ ڇا ٿئي ٿي؟ لاڪ ڊائون لڳو پيو آهي توهان. لاڪ ڊائون لڳو پيو آهي، ڇوڪرو منهنجو بيزار لڳو پيو مون سان ويٺو ٿو وڙهي. آنٽي لاڪ ڊائون لڳو پيو آهي، ڪم ڌنڌو آهي ڪونهي، ڪٿان پئسا ڏيبو توهان؟ ڏي ته ٻه ٽنگون نه ڀڄ، مان صبر ڪونه ڪنديس. نه وري مان سم تان ڪال ڪٽي مان وري واٽس اپ تي ڪئي اٿئي. نه هونء اچان ٿو ڪال تان پهرين ڪئي تون وري اسان کي ٿي ڳالهائين الائي ڪنهن فون ڪئي اسان. نه اهو منهنجي ڌيء ٿي چئي ڇوڪرو تنگ ٿو ڪري ڇو دماغ خراب اٿئي ڇا. اڄ ٻڌ اسين ڇا جي لاء تنگ ڪنداسين اهو رڳو ٻڌاء. نه مان ڏيان ٿي پوليس کي نمبر. نه تون ڳالهائي پوليس جا ڏي نمبر هي پوليس وٽ اڳي ئي هوندو ٻڌئي تنهنجي دعا کپي. نه ها ڏي ته هن ڪهڙي واري مون فون ڪئي آ. هيلو. هيلو توهان ڪئي نه فون توهان ڇا چيو السلام عليڪم ڪير او السلام عليڪم ڪهڙا حال آهن. سوري غلطي ۾ اچي ويو تاني ڪال اچي وئي مان ٻئي کي ڏي پئي ڪيان پليز ناراض نه ٿيجو. ٺيڪ آ صحيح آ. صحيح آ منهنجي امي تان برو نه مڃجو منهنجي امي جو. سوري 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 امي بس ائين ڳالهائي ويندي آ ڪاوڙ ۾. جي توهان کي منهنجي طرفان پرميشن آهي. ها بلڪل. جي. توهان منهنجي امي سان ڳالهائيندو. ها ڏيو امان کي ڏيو. هلو ابا السلام عليڪم. السلام. ها ڇوڪري جو شوق ٿي پيو آ توهان جا ٽڪ ٽاڪ ڏسندي ها. اڇا. ها ابا اهو. ٺيڪ. چئي ٿي ابا ڪم ڪيا هن 30 ۾ پوء اها مهرباني ڪيوس ابا ٻچڙو هي منهنجو. ها منهنجي مان دعا ڪر حاضر مان توهان کي ٻڌائيندس ضرور منهنجي مان توهان دعا ڪيو اسان جي لاء. الله الله خوش ڪندو ابا اسان جي دعائون اٿو.